تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 547. در این برنامه احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 547 تک‌نوازان.